أعوذ بالله من الشيطان الرجيم والذين اجتنبوا الطاغوت أن يعبدوها وأنابوا إلى الله لهم البشرى فبشر عباد. و آکسان که وتا چه تاغوت بندگی کنگا دیر داشت و بیرهش کت الله نیمگا گوڑا همشانی واسطا این مجده نمانی بندیان مجده بده. بید الله دیگه هر کسی که عبادت کنگ ببید آ تاغوت گوشگ بید، چون که آیان عبادت کنوکانی سرکش و بیراه بیگ سبب جور بیگایند به همی اعتبار آ تاغوت گوشگ بند، نه که به ذات بزن آی جن آ تاغودن. هر کسی که بیت الله عبادت کنگ ببید آ تاغوت گوشگ بید. اگر آ یک بوتی بی، اگر شیطان ببید که شیطان راه و رهبند زیرک ببند، و اگر یک انسانی هم ببید نعوذ بالله هما انسان عبادت کنگ ببید مردم آیاوتی معبود جوڑ بکند گوڑا آ درو تاغوت گوشگ بند. ای آیتها الله جل جلاله فرمایش کن که والذین اجتنبوا الطاغوت ان یعبدوها و انابوا الى الله لهم البشرى فبشر عباد. و آکسان که وتا چه تاغوت بندگی کنگا دیر داشت اجتنابش کو. والذین اجتنبوا الطاغوت، و آکسان که وتا چه تاغوت بندگی کنگا دیر داشت ان یعبدوها و انابوا الى الله و بیرش کو الله نیمگا چهرش کد لهم البشرا گوڑا همشانی واسطای مجده بشارت. فبشر عباد، نومنی بندیان بشارت بده مجدهش بده. الذين يستمعون القول فيتبعون احسنه اولئك الذين هداهم الله واولئك هم اولو الالباب. همایا که آپهک دلگوش به هبر نیمگا گرا زیرند آیه شرطرینا جوانترینا همیشند که الله آیانی رهشونی کنگ، همیشند که الله آیانی رهشونی کتا آیانی هدایت کتا. اولئک الذین هداهم الله، الله آیانی هدایت و رهشونی کتا فتچکین راها. و اولئک هم اولو الالباب، و همیشه هوشمندی مردم. افمن حق علیه کلمة العذاب افانت تنقذ من فی النار. آیا یہ بہشتی متن ہما مردم ہے کہ جہگیر بیت آیه سرا حکم عذاب ہے؟ آیا نوتو رکینت کنه هم آیا که آسه تهایند؟ مراد همیشین که یہ کافرانی گنجین نافرمانیان سوابا اشانی سرا عذاب و دوزه تها روگ حکم جهگیر بید. همیشه ای پیغمبر علیه السلام تو ایشان ایمان نیارگ سوابا پریشان مبه گمیگ مبه ای محمد صلی الله علیه وسلم. تپشیا گمیگ مبی که یہ بازین کافر ایمان نیارند و ایشان دوزه ته روند، ایشان هیچ گمیگ مبه. نو یہ بیت نکن که کسی ایشان چه دوزه ها برکینید رستگارش بکند. لكن الذين اتقوا ربهم لهم غرف من فوقها غرف مبنية تجري من تحتها الأنهار وعد الله لا يخلف الله الميعاد.
بله آکه ترستن چوتی پروردگارا پا آیا ماری هست که آیانی سرا پدا دیگه بستگی ماری هست غرف من فوقها غرف سبحان الله هما کسر و ماریان گوشند سحتمانا بستگین لوگان لكن الذين اتقوا ربهم بله آکه ترستن چوتی پروردگارا پا آیا ماری هست که آیانی سرا پدا دیگه بستگی ماری هست که چه آیانی چیرا گنجی شهجو رنبگایند غرف من فوقها غرف مبنية تجري من تحتها الأنهار وعد الله الله وعده هند الله وعده هیچ خلاف نبید لا يخلف الله الميعاد بشك الله هیچ وتی وعده خلاف نکند ألم تر أن الله أنزل من السماء ماء فسلكه ينابيع في الأرض ثم يخرج به زرعا مختلفا ألوانه ثم يهيج فتراه مصفرا ثم يجعله حطاما زانتو ندید که بیشک الله هن که یر ریچی چه آسمان آب الم تو ندی زانو الم تر ان الله انزل من السماء ماء زانتو ندید که بیشک الله هن که یر ریچی چه آسمان آب فسلکه ینابیع فی الارض گوڑا آیا زمین چمگانی تها بارتو سرکن همی آپا که چه آسمانا یر ریچی همی آپا بارت زمین چمگانی تها الله سرکن ثم یخرج به زرع مختلفا الوانه پدا چه آیی رنگین کشت و کشار درکن چه زمین نا سبحان الله رنگ پر رنگین تهر پر تهری زرعا مختلفا الوانه ثم يهيج فتراه مصفرا ثم يجعله حطاما پدا آهوشک بید فتراه مصفرا که تو آیا گنده که زرد تر ده ثم يجعله حطاما پدا آیا تشتش کند إن في ذلك لذكرى لأولي الألباب بیشک اشیتها عبرت بلاهی سامان هست به هوشمندانی واسطه به عقلمندانی واسطه بزن یه دنیای یک مثال و دروری که آیا یک بری حراس بیگی و کتگی همی زمین کشارن که همی زمین وحدی که آب چه آسمان الله یر ریچید پدا چه همی زمین نا کشت و کشار رنگ پر رنگین و تحت پر تحرین درکن پدا زرد تری پدا خشک تری همی زمین کشت و کشار پدا تشت بی یہ دنیا همی پیمه یک مثال و دروری که بیان کنک بیتا دنیا همی پیما یک روچی حلاس بی کتی پمیشه مسلمان بایدین که آیی انسان گیشترین زور و سیهدلی و زحمت و مهنت و جهد آخرت سرا ببین نه که دنیای سرا و انسان گیشتر پا دنیا دل سیاهی بکشی و پا پیلی رو چون پا آخرتا انسان گیشتر پا آخرتا دل سیاهی بکشی تو جد و جهد بکن و غور و فکر بکن که آخرت زندگی همیشگی زندگی او هجبر نکتی بل دنیای زندگی کتی روچی حلاس بی افمن شرح الله صدره للإسلام فهو على نور من ربه فويل للقاسية قلوبهم من ذكر الله أولئك في ضلال مبين ایا نو هما کس که پچ کتک الله آی دل پا اسلام زیرگا پا دین اسلام زیرگا
شرح الله صدره للإسلام فهو على نور من ربه. دعا روشنایی سرا انچوتی پروردگار نیمگا. فویل للقاسیة قلوبهم من ذکر الله. نو تباهی و بربادی هما کسانی واسطا که آیان دل در بیتگن چه الله یادا، سک بیتگن آیان دل. للقاسیة قلوبهم من ذکر الله. قسی القلب، سنگ دل آیان دل سک بیتگن چه الله یادا. اولئک فی ضلال مبین. همیشه ظاهری رد راهی تها، گمراهی تها. مراد همیشه این که همه مردم که آید دل و سینه الله و دین اسلام واسطه پچ کتگ و آیا قبول کند، چو همه مردم هجبر بیت نکن که گمراهی تهاریان تها سرگردانند. الله نزل احسن الحديث كتابا متشابها مثاني تقشعر منه جلود الذين يخشون ربهم ثم تلين جلودهم وقلوبهم إلى ذكر الله ذلك هدى الله يهدي به من يشاء ومن يضلل الله فما له من هاد. الله نزل، الله انك آئی يرگبت شرطرین و جوانترین خبریه که یک هنچین کتابی که آیت ودم و تا هم رنگند و پدم پدا برتره نگبند که چه ایشی همه کسانی جان پت پادکایند که آچوتی پروردگار ترسند. تقشعر منه جلود الذين يخشون ربهم. که همی کتابی که یرگیجک بیته نازل کنک بیته مراد قرآنه که چه اشی آیتا همه کسانی جان پت پادکایند، جان میدش پادکایند که آچوتی پروردگار ترسن. یخشون ربهم ثم تلین جلودهم و قلوبهم الى ذکر الله. پدا نرم تر آیانی پوست و دل پا الله یادا. سبحان الله. ثم تلین جلودهم آیانی پوست و قلوبهم آیانی دل الى ذکر الله پا الله یادا. ذلك هدى الله يهدي به من يشاء. ایشی الله رهشونی فایشی هر کسا که بلوتی آئی رهشونی کند. ومن يضلل الله فما له من هاد. هر کسا که ذلك هدى الله يهدي به من يشاء ومن يضلل الله فما له من هاد. ایشی الله رهشونی فایشی هر کسا که بلوتی آئی رهشونی کند الله. و هر کسا که الله گار بکند چتچکین راها گوڑا آئی رهشون کز بیت نکند. هیچ که آیا هدایت کت نکن، رهشونی کت نکن. هر کسا که الله آیا گمراه بکن، گاری بکن چتچکین راها. افمن یتقی بوجهه سوء العذاب یوم القیامه وقیل للظالمین ذوقوا ما کنتم تکسبون. ایا نو هما کسا که آوتی دیما رکی نگلوتی چه قیامت روچه سلین عذابا و گوشگ بینا انصافان که بچشت ذوقوا بچشت ما کنتم تکسبون وتی کتتگین کارانی مزا. بزن یه پیمی مردم گو همایی برابر بیتکن که آسته ها سچید ظاهرین که یک ور نهند.
كذب الذين من قبلهم فأتاهم العذاب من حيث لا يشعرون. چه اشام پیسرگینا ها وتی پیغمبر دروغ بند کتند گرا آت آیانی سرا عذاب چه همودا که آیانا هیچ خبر نکد هیچ صحیح و سرپد نبیتا. فأتاهم العذاب من حیث لا يشعرون. آت کنو آیانی سرا عذاب کجا آیانی گا؟ هم آیان که بودی پیغمبرش دروغ بند کتن آیانی سرا هنچی عذاب آت چه همودا که آیان هیچ احساس نکو هیچ صحیح و سرپد نبیتن که عذاب چکو آت. فأذاقهم الله الخزي في الحياة الدنيا ولعذاب الآخرة أكبر لو كانوا يعلمون. نو الله آیانا چاشیند رضوایی دنیای زندگی تها. سبحان الله. نه که آخرت همه دنیای رضوا کتن. فأذاقهم الله الخزي في الحياة الدنيا. نو الله آیانا چاشیند رضوایی دنیای زندگی تها. ولعذاب الآخرت اکبر. یقینا آخرت عذاب مستره. لو كانوا يعلمون اگه آیان بزانتی. ولقد ضربنا للناس في هذا القرآن من كل مثل لعلهم يتذكرون. و بیشک ما بیان کتک به مردمایی قرآن تها هر پیمین درور و مثال دانک آسوج و پند بگرند. لعلهم يتذكرون دانک آسوج و پند بگرند. قرآنا عربيا غير ذي عوج لعلهم يتقون. قرآن عربی زبان تهایند که ایشی تها هیچ چپی و چوٹی بان نیست. بیت کند که پهریزگار ببند. هیچ پیمین چپی و چوٹی یه قرآنی که په عربی زبان ایشی تها مان نیست. لعلهم يتقون بیت کن که چوتی ربا بترسن متقی ببند پرهیزگار ببند. صدق الله العظیم.